چتما انسان جو کرے حیوان میں نہیں جو کرے شرند پرند وال شکل میں نہیں در کرے جینات وال شکل میں نہیں در کرے بے انسان وہ ہر چوک انسان دے لیکن تابد مہربانی دے جتنے مسلمان جو کرے بے مسلمان کو دیر خلق کوئی جیسے مسلمان ہوں حقیقی بے درجات دی اللہ تعالیٰ لویا مہربانی انسان نے مسلمانان جوڑ کرو مسلمان نے دے محمد رسول اللہ غلامان جوڑ کرو لوی احسان اللہ تعالیٰ دے چتا مجتہدہ انعام رکھڑے دے اور مجدہ خلی محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم امتیانی دام و ناز دے دام و فخر دے اور دلتا قدر لرو چھے انشاءاللہ دغ جہان کی اغ جہان کی چھے مجھ وسیلہ جڑے گی آزاد محمد رسول اللہ علیہ بے شمار نعمتنا اللہ تعالیٰ مشترکڑی علماء کرام کتبوں کی لکھی چھے صحت چھے دا ہزار نعمت دے ہزار نعمتوں جان دے یو سڑا بیمار دے اگینا پتہ ہوکا چھے دا صحت چمرستر دولت دے وہ چھے تاموج خبونو قانون آخرا سر پورے صحیح سلامتی صحت مباربار دے تکلیف نشتا بیتا مجھتا چپتا لگی چھے صحت شمر قدر لری داخو اگی مریض نہ پتہ کوا چھے دو گلیوں کو سو کے منڈے ویلے اور نن پکاٹ بادے پرو دا بیمار دا بے اگی نہ پتہ ہوکا چھے دا صحت شمر عظیم نعمت دے اللہ تعالیٰ بے شمار نعمتوں نہ رکھڑی لیکن اللہ تعالیٰ چہرے ہم دا ندی ویلی اے انسانا ماں چتا تا صحت در کو مادر بند احسان دے ماں چتا تا مذکر در کڑا مادر بند احسان دے خکل کور میں در کو مادر بند احسان دے رسو کالا پسا میں اولاد در کو مادر بند احسان دے اے انسانا ماں تا رشتے لحاظ سرا دمرا اخلی اور قدردانا خزا در کڑا داتا نصیب کی با مادر بند احسان دے مور و فلار بند عظیم نعمتنا میں در کڑا داتا بد ماں اللہ احسان دے اللہ تعالیٰ کل دا سندی ہوئی اللہ فرمائی لقد من اللہ علی المؤمنین البتہ تاکید ما اللہ دا مومنانو بندی لویا احسان دے یا اللہ ولی احسان دے فرمائی اببعث فیہم رسولا جگہ میں پہ احسان دے جو دمرا قدردان عالی شان محمد رسول اللہ محبوب میں شور اور اس فطر دی عمل دے عزت والخلق کی کم بھی آج کم سڑے دوبارے احسان ہوکی زندگی بھر اگی احسان نہیں روی توجہ مستدہ کنا نم تاسو داسی ادو لگی ہو چستڑی ہو لچوا جدا کہ کورنا شاخ رگلیو کو ماتا رشایو چھ سلام ہوکم اب کہ کورنا رزی رگلیو کور والی سارا رزیو علیہ تاسو تا کور والی ویلی دی چھ مولانا نبی جنان سیالوی تقریر خوب زیخ و سبحان اللہ بنوے گزے سبحان اللہ سوائن تاسو تا نارا میں چس کم سڑے غلہ نازی ماتا وہ پورا شاک سی جدتا ویلی دی نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسالہ گورا گورا شاتا گورا چاپ جان سر گورا کم سڑا کلا ناستا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ نعرہ حیدری تاجدار ختم نبوت خواندنوں کو تاجدار ختم نبوت زندہ توجہ استاد جی چمال چمال بانسی دے چتار سمجھ لڑا اتاری بھائی ساؤنڈ آپریٹنگ کی فرق نستا دا نا بدا سے نہیں چوک چدا اتاری بھائی ساؤنڈ آپریٹنگ کی فرق دا نا لا جواب
اب ہمیں جی وقار خبر ہے تکاؤں تاسو صورتہ انتظار کیو کچھ انتظار کی تاسو طبیعت زبا آگا سے چلے جو ماں کہا صحیح دا طبیعت میں صحیح دا ضمیر میں صحیح دا مزاج میں صحیح دا اور جو غصے کے نہیں ہو رکھا ہے جیسے غصے کے نہیں ہو کورنا تانگ ہم نہیں ہو رکھا ہے بالکل فریش بالکل ہے کچھ تاسو انسان امینی سر ہوئی سبحان اللہ توجہ نم سبا دور کے چچا سارا نکیو کے لجاؤں میں نکیو کے یا کس پلو بچیانو دوائی چے خیال کا وہ ہر چاہ سارا لڑائی جھگڑا ہوگا کو چے دم کا سارا چے شاخ نشی بابا جی والے وہی چے دم ماں سارا لوئی آنے کی گڑی ہو فلان کی ٹیم کے جو پھنسا ہو شوے ہوں یہ سختی کی گرفتار شوے ہوں بے اکھٹ ٹیم ماندے دن اگی مصیبت نظر باہر بسلے ہوں دس سارا ہمیشہ پیارا محبت سارا دے بخبل آبا گنے چاچا بگنے ورور بگنے یار چیو سڑے دل جہان کے دمرانی کی ہوگی اگی سارا دا مجھوو اولاد تاو چی دوالا نکی چی گلا حیرانی کے ہمیشہ بدو سارا پیار سارا گرزے لجگون دے زین حاضر کا دگے تا سوچ چکا چی دل جہان کی دے کم سڑے مصیبت نہ ہوکا جی اگی والا نکی تو مجھ نہیں رہے جی کہ مت پورا جی چی محمد رسول اللہ کو جنت تلجی آپ سمرسترانی کی چاہے بڑھا ونی کی رویشو اگر احسان بدل بڑھا اللہ تا اللہ محبوب تمر کویسو نا رسول اللہ او اللہ تعالی مجھ باندے لوئی احسان دا چھے اللہ تعالی مجھ تا دمرا خل محبوب راکا نندنو جوانان کب کے ناشتے دی دیو دے پارا یو خبرہ ہر چاہ فطر دی عمل بندے یارنے بھی دوستانے بھی چرنگے بھی عجیب و غریبی یارنے بھی لیکن چیوی سڑی سڑا پیار محبت دی بلک خاکے شنست ہے وہ بھی نہیں ہوئی چنن چلتا ناسے کا سابار شنست لے ماں سر بدے میں ماں بدے تعلقات ختمی یعنی یار چاہ تنور کبھی اللہ ہوئی چی ماں خبل محبوب تاسو مدر کریا دین استر نعمت کل استر محبوب اللہ دے رکڑے دا مجتلا لیبو مجھا چنڈیانے نہ لگاؤ لیبو مجھ میلاد نکاؤ لیبو مجھ جلوسان نکاجو لیکن دا جلوسان بکلا کم اب کیڑی چی تاسو چم روحم ناسی رسول اللہ غلامان یک جان بکے جو یار نم دمرا منگائی دا چی یو سرنگٹ والا ڈبائی واخرے اگا غالبان 300 تا ورسی دلا زخوا جی دیر ابو مختشوی بھی سرنگٹ والا ڈبائی چی سباما سڑے واخلی دا مانمر والا چی نشام جی اگا دے پھکے گڑی ہوئی 300 روپے دی پسری گٹو لگا والے او کال نہ پسا چی تاکلی جامت کے میلاد کے جی تا چی میاستی کے 100 روپے روزانہ کمیٹی تا جمع کرے کال نہ پسا بتا 200 کو جمع سی لیکن سری گٹو والو بتا سرا حساب کے جی تغب حساب دلتا نکل دے بحال تا تا حجر ملو کی جی لکھنو خرچے مجھو کو خودکن دین اسلام دے پارا چھے مخلص سو خدا قسام چھے ننکار بدکرے او آمن والنسد چھے گمدہ آب تاول صدریا سی ولی چھے گلائے چھے بابا جی دین میں خرچ گئی او دین خبرے کئی او لادے وسی خبرے کئی تاسو مخ ماں بچے دے نن تاسو مخ تائنات ہوئے نا نات دے ولی ہوئے ولی چھے دے لوگ کس طرح سے ویدہ نا اصل وجہ دادا چھے زی چھے یا رسول اللہ نہ رے ہوئے بچے میں تو نہ رے ہوئے جیسا کرو گے ویسا بولو جیسا کرو گے ویسا کرو گے تم شمان اور کی پتہ لا چتا سنن کما بولی بول لیو چتا سنن کم پکار کبیو تا سنن کم کار کبیو بچیان بغا کار کبی ولی اگا کار ولی نو کچھ گمی کے خودیا ہم رزیسی مدینے والمصطفیٰ رضیو در رسول اللہ شان اور عظمت والا خبر دینا سے خبر شروع کاؤں توجہ استدا حباب وقار مدینی خلق لے اللہ تعالیٰ دے ہر مومن مسلمان تا چمرا پوری ماوازی پردے کے ماں خوائدے میں دے مالونا چی چمرا ناستی دی ٹولو او دے پارا تاسو دے پارا لاس تنلی دعا دا یا اللہ دو خلقو چتا محبوب سارا مینا کری دے یا اللہ مدینے محبوب مینے توسل سارا انتقال ہر چاہتا مدینے سفر نصیب کرے بڑک دی بڑیان دی مشران دی کشران دی یا اللہ ہر چاہتا مدینے والو خلا سفر نصیب کے عمر حج سعادت نصیب کے آمین
مدینے کلیو مدینہ ویوا مدینے جلال مدینے کلی کے ناستے رسول اللہ موجوکو سرکار مخرواڑا دا حوالہ چنا دا امام تبرانی علیہ رحمہم لکلیا المستدرک دا حوالہ موجودا دینا علاوہ مختلف بڑکیوں کے دبانوں کی ہم موجودا حضور مخمخ ناسو رسول اللہ رخ مبارک راوڑو سرکار صحابہ کرام تگوری اچانک ما محبوب سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم یہ صحابی مجستر کے وداری دلے آسابی رسول اللہ قدہ سے سپل زنی لنگے لاس کی شہدے اور سیخ سیخ گوری سمجھ کر دیجئے سرکار تصیق سیخ گوری رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگی مختل چکلا وقتر حضور کو فرمائی اے زمان غلاما جی محبوبہ توجہ استدہ اے ماں غلاما جی محبوبہ ولی سیخ سیخ گورے خپا لگے پریشان لگے وجہ محبوبہ نن خنزہ ستا غلامیوں ستا امتیوں ماں بے خوش نصیبیوں ماں لیکن محبوبہ تا مختہ جگوروں ماں یہ خبر پختنہ کا او چٹوال دور میں یاد شبہ دے جہالت وال دور میں یاد شبہ دے آپ امرئی وال دور میں یاد شبہ دے جمع کفر کی تم دور ترکڑا دے وقت میں ترکڑا دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائی اے زمان غلامہ چھ خبر پختنہ کوئے وچہ محبوبہ نن خطاز غلامی میں نن خطا کلمہ میں ویلیدہ زجلمون کا اگی سلامی لوکیں گی روزک ادا کا روزے سلامی لوکے گی زکاة ورکاواں زکاة سلاماتا ملوکے گی جہاد میدان تزمہ اگے سلاماتا ملوکے گی پختنہ محبوبہ دا کوا ماں چکمی نکئی دا دور جہالات و کفر کی کڑی دی اللہ بماتا اگو نکیو ثواب رکوی اللہ سمجھ دردی لگے نا جب پختنے اکرا محبوبہ چکمی ماں دور جہالات کے نکی کڑی کفر کی اللہ بماتا حجر رکھئی حالانکہ حدیث پاک دا رسول اللہ فرمائی نکی مومن مسلمان قبول ادا کفر حالات کے نسولہ رحمی نہ نکی چھ اجر نستہ اجر نکی باندے چھ مومن نے مسلمان نے حضور غلام علم لوکی اس صحابی رسول دے پتہ کہ یا رسول اللہ دور جہالت کے ماں ڈیرے ڈیرے نکیاں کھڑی ابو ماں کا ثواب میں لوگ حضور علیہ السلام ورطب خندن سرکار تبسم وکم او حضور جب پختنہ اکڑا اگا کمانی کی دی کڑی چھے ننے بدل دے پر منتظر ناسی کمانی کی دی کڑی چھے ننے بدل غاڑے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی کمانی کی دی کڑی چھے آئے اجر نن مانا غاڑے ماں دے پارے عرض کرے وہی یا رسول اللہ دور جہالت کے ماں چکمانی کی کڑی آدر دبیان کا دیر من او غور و محبت سلیوار ویا رسول اللہ زچکلا دور جہالت کے ماں بے اخیا خستلے او خرچولے مانا دیر عرب کے خلی اخانو او دعا اونان گمٹانو دلتے چکم وندوی اگا اخانو دعوے محبوبہ تمرا خلی اخانو ماں بے اخستلے او خرچولے زو اشقو ماں اخکار میں کا محبوبہ مادر اخوے اگو سرا ماں ڈیرا مینا ماں سہر میں خلاص اکڑلے جنگل کلواڑا ورج وچرین شام راشی یو ورج نخام چشا یو اخکور پرائے دعا کے بے محبوبہ زور پسی ووکلو ماں اخی گختلے داسی جنگل کی وکر جدنا ماں تدعا اخی نشول مدہ اگی جنگل نہ باہر وطلا محبوبہ جنگل نہ چی انخوا لاڑا
یو زڑا قبیلہ خاندان التا آباد یو دیر زور کلے التا آباد محبوبہ ما لرنا ولید ما والے دوارا اخی وکور کے تڑلی محبوبہ لرنا می ولیدن ما والے اخی وکور کے تڑلی محبوبہ پا منڈا منڈا لاڑو اخی میں خسولے اچانک چیغے محل تن نلاڑو زس گورو ما یو سڑے دے دیوار سرا ناستے خندق سرا ناستے او جاری لگیا دا سرکار دوائی محبوبہ دیمی کی بجڑا ولی دا مانا اخی حیرش والے زدتا رالو ما وجدنا حال پختنا کو والے جاڑے زور ترالو ما ورطویل والے ورورا جاڑے چا جڑا والے چا خفا کڑائے چا جڑا والے خفائے والے پریشانے ماتا حال ہویا آوئی اے مسافرہ پلکار کوا مانا جڑا غالات مپختہ جز والے جاڑو وی محبوبہ ما اسرار وکو ما ورجا پختنا اکڑا ما پلکار ندکونے پہلا ماتا حال ہویا تو والے جاڑے اردو شاعر وی کسی کی ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے آہا دل سے جو آواز نکلے آہا دل سے جو آواز نکلے رب کے عرش پہ ٹکراتی ہے بے محنت آ کے جی تکلیف سرا سرا پریشانی سرا چکم فریاد کے جی آ رب عرش ترسی آہا دل سے جو آواز نکلے رب کے عرش سے ٹکراتی ہے اسی وقت جو مانگو دعا قبول کے آ جاتی سرکار تبائی محبوبہ ماں دغنا پتہ کچھ تغلی جاڑے کسے سمجھ تبلی لگے اکس جن لگیوں ماں ورجا پتہ اکڑا والے جاڑے چاخ پکڑے ماں تبائی چلا چپخت ندی وکڑا دل تاکینا تا حال ویما زبلے جاڑو ماں خبر بند نہیت غورو کیوں اگا خلق دے دیر غورو کی چکم بچیانو مالک دے چالونا دی چا زمن دیا دے ماں خبر تا غورو کی چی خبر ادن تا سکا حضور توائی محبوبہ ماں ورجا پخت نوکڑا والے جاڑے وی اے مسافرہ مانا چی پخت نہ چڑا کہے جاڑو جکا چی مانا نہ کور دے دلی مکان کے ماں والا کور والا دا اگر تردیزہ شروع دے بچی پیدیش تیندے ماں کور کی بچے پیدا کون والا دور توائی پیا جاڑے والے چی بچے پیدا سی جاڑے والے دا خوشی ٹیمنا دور توائی جاڑو جکا مجھا قوم رسم و رواج دے مجھا قوم طریقہ دے چندر بچے پیداشی وی ستو چیخ ضلور پیداشی زبائی کو او سجارم چکا
ویچے داسنی ماں والے کور والے پارے خزا بچی پیداشی ماں قوم براشی ماں والا بچی وہ زندہ زبا کے لیکن اے مسافرہ ماں قوم لڑو سرن لگی زو اغایم چے ماں مگی لڑا دیر گرانی سبحان نمداسی خلق بدلی دلی نمداسی کسان بدلی دلی چیورائے وکڑلا اللہ تعالی چوکلا پسا بچائی ورکلا خبلے خزیت طلاق ورکی ورطوئی جاما طلاق لے آورتلا سنا جڑائی ماں گناہ صدے ماں کے ایو صدے دے ظلم ورطوئی تا لور والے پیدا کرا خزا بچائی دے والے پیدا کرا اللہ قرآن کے فرمائی لڑا ہم زور کم زمن ہم زور سبحان رسول اللہ حکم دے مدینے جانا فرمان دے رسول اللہ فرمائی ماں امتیانوں کے خوش نصیب اگا امتی دے چکم بچیانوں کے پیلا پیلا لور دے کم خوش نصیب دے چیزا پیلا لور دے لونا خود لونا دے لڑو پیار زمنوں سر نملو کی گی علماء نور العین لکھی چی لڑا خدا نور نظر رسول اللہ فرمائی فاطمہ تو بدعت منی فاطمہ دا مازر ٹکڑا دے لڑا خدا مقام لڑی لڑا چکلا خپن کے لڑا چکلا حق نہ اخرے لڑو حق اجاگر کا زمنوں تدی جائیداد کی حصہ ورکلا بچی کما گناہ دے دے تولے حصہ نور کا ہے لور امترے مار حصہ دے تے ہائی حصہ مالکہ دے لور کا بابا جی حصہ ورکا لور خرچہ ہونے والا شین دے لور خوشی کر ٹکڑا دے داخو نوری نظر دے لور سڑے نکر چاہی داخو وجود وخوا دے وخوا خرچہ ونانشی مال چراور خرچہ ونشی لور کے مدبو چوک والا گئی نن مجھا تم رضا مال شلو جس پلے نور کے مد لگاو اتلکا انلکا ماوالے بچائی کے مدہ رسول اللہ فرمائی چاچ دا لور والے پیسے واقست لے لور خرچہ کرلا دیکھو ایزدار جو خوروں بلکہ نانا دا جہنم انگارونا سبحان اللہ سبحان اللہ بوسنو بھائی خلی شروع بھائی سبحان اللہ اللہ نام در دل سنا در تجڑا لڑو خرچہ ہونے والے کار پید دیو اللہ دن کئی اللہ دنوں کی جتا سو مشکدہ سے خلقی جو کم خلق لڑا خرچوی واللہ نندر تا محنت کروا خبل نور تا گڑے پتر کے جوڑے کا جنی سی جڑا والے فرنیچر نشے بھرکا والے زمین نشے بھرکا والے جہیز ورطا نشے جڑا والے کم پیچے بھرکے اگی تو خایا زغریبیوں تمرا ورطا چوشے جڑا ویسے جوڑ کا عزت سنما والا بچیوں سا بچی کی مت میں لگاؤ زمان دی بچی دے رکرانا دے جناور سڑے خرچائی لڑا خرچہ ونی والمال ندے سبحان اللہ بھائی بولیش لیو سبحان اللہ لوگ آج چکت محابو سے سٹے آواز ہوئی در کو میں خبری توجہ اشتادا کہنا سبحان اللہ دغا صحیح ہے دغا صحیح مانے کو دغا سے تقریب یار لور خرچہ منی مال ندے نن سڑے ہوئی چی ماں چکم جی لور خرچہ کر حلقہ سے اوپن اس کو چان اس کو زندگی تیرا شلا پینج کالا بچی پر میں پوستا جی ندی چھلی زمان جی بابا جی چاہ پلا خونت سے اور لور والا حصہ جی جائداد کی خوڑ لی دے اگا جیدہ دے پلانا جے دے لور بندی دیت تلا کرو پیا خستینی اے ظلمہ لور خرچہ ونے والا نستا ملتان کلی کے
یو ظالم لور خرچ کړیا کله چې بل کلی تلاړه سهیلیانو جمع شولې وړوکی بچیانو جمع شولې هغه نئی نیویلی دلہن تراله هغه په سر باندې داسې پټ گیا پروت و ورته وایي سر چکا بوډا ته سر جوات کا سترګې رجواتې کا چې ښایسته یې یاد دی بچي سترګې لاندې دي سترګې پاسه نه چکوي وړوکي بچیانې ورته وایي نظر دې نستا وزونه دې نستا آروې ناړند سر بلې نه چکوي مخ رجوات کا ورته وایي مخ چکا نه چکوا زپلان خرچ کړیو زپلان خرچ کړیا خرچ مال سترګې پاسه نسی چګولې سمجھ غلط خبر کو نہ کام لگے واللہ کو ذات میری اللہ کو ذات میری قسم نہیں لور کی مت بچو گل گئی لور کو ذرا ٹکڑا بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے فرمائی محبوبہ اگی قسمت ہوئے سے جارم جکا کی سب تو یاد رکھے نا جارم جکا پتاری بھائی تھوڑی جے کھولو جی گلہ چکے نہ پڑے زجارم جکا شماننا کور کی ولادت وقت دے شگولا اللہ خبر شما بنر بچے کی خزا بچے میں کری کہ بچائی وشوا ماں کومبو بمنڈا راشی مانا بستر کو مختہ بچی زبا کی جکا جاڑو ماں بلے چے ماما دی لور دیو رکھرانا دا بس دا خبر کی دل لگیا ہوئے اچانک دے خوانا آواز رانا ورطوئی بابا فائی جی وی چے بابا لور دیو شوا چے وشوا لور دی وشوا دے پجڑا سرسوں اگا حضور غلام اس درتا نام خیمہ سرکار غلام چکم سرکار تا خبر کوی لگیا دا نامیو سعصا بن ناجیہ رضی اللہ تعالیٰ نو وہی جاڑا ماں وہی چولے بن جاڑا ماں اس بکوم قبیلہ راش مانا ببچائی لسونا واخلی ماں مختب زبا کی دا بمرشی مازر بردش کولانش ساسا بن ناجیہ ورطوئی دا سے بوکو سودا بوکو چرنگے ورطوئی مقام خدو خیمی بھی لڑی دی دگا اختا لور ماتا راکا دا دوارا اختو واخلا او بچی ماتا راکا تانے اوس بزیبا کی مڑا بشوے زیدر جاورا مار چلو اوس نہیں کلا خوب دے بچی چہرہ و گورے کلا خوب تا کر راشی مڑا ونی نا خوب بچی قتل کا ونی نا خوب بچی دے ورطوئی ساسا بلنا جی فرمائی نور کی مد دیر کم لگا دا خماز ٹکڑا دے ساسا بلنا جی ورطوئی چلو چا خبر نستا درے اخی در کاؤں گیر کی مت لری نمچے چرنگے جی علی کی مت دیا دینا اچھت کار کی مت دے اگی دور کی داسے اخو کی متوا ساسا بن ناجی وی درے اخی میں برکلے ماند سر سودا اکڑا آبا چاہی ماند نواخستلا وی چی محبوبا سپیل پڑکی کے میں پٹا کرلا زپا منڈا منڈا کور ترالو ماں کور والا انتظار کیا ساسا بن ناجی وی اگی جوان والا لور میں روارلا کلا چھے کور دروازے مخم خلالو ماں کور والے دروازہ خلاص کرنا ماں گے کی داسینی ولی دا ماں تا کور والا وی ساسا زورتا وی جی وی چی تاکے صدے زورتا وی ارنش دور آشا چکلا ماں کور والا رالا ماں مخنا دا سے پڑھ کے لڑے کو ماں کور والے چی بچائی ولی دنا وی چی محبوبہ دیرا خیستوا ماں کور والی ولی دلا مانے بخت نوکڑا دادے کم خوانا راوڑلا ماں ورطا ٹولا ماجرہ بیان کرا ماں ورطا ولا ماں کور والے ننور جنا بادا مجھ بچیدہ مجھ پہلا اولاد نشتہ دے دا بستو دے بھئی بجت کہو دے بتحریب و تقریب کا دے بسئی تربیت ورکا دے سرب منہ و پیار کا دا مجھ بچیدہ ماں بابا ماں کور والے دیر بجت سرا دیر تربیت
تربیت سرا اگی بزت کو تربیت کو ویسا تلا محبوبہ چکال نوتے مولوانا کور کی محبوبہ نہ پیلا پیلا مولور کی پگرنے شو والے چی عرب نشنو فرق محبوبہ ہمارا خلقو دا عدد آگو نشننما کمالا اگالا کا ڈیرا کرما دے محبوبہ مشکال نہ پیلا بچی کور کی پگر زوانشلا یا رسول اللہ زچکلا باہر نہ راشا کور وزیرش دو کے گو اگا ماوا جائی پمندر آسی ماں کا دروازہ خلاص کی او سلام نہ کرے زچی کلا کینو اگا ماں والا بچائی راسی ماں بدلا سے موٹے ڈکائی اے میٹنگ آوی سر میٹنگ آوی محبوبہ سے چملا اگا ماں والا بچی ماں مخبد لسناتی روی ماں گری سر منو پیار کہے ماں وقتانوں کے منو محبت سر لخنوی محبوبہ مامت دیر گرانا شولا بچی خو اگی کاسوا لیکن ماں چے وسطلا ماں تخپلو بچیانو نا ڈیرا شور گرلا محبوبہ ماں ورسر ڈیرا منو سوا محبوبہ ماں تا دگینی کی چسوا لگنا دگینی کی ماں تا خوند راکنا محبوبہ اگی وجن پاس بیاب ماں ہر چانا پتہ کولا کم کلی کی بچائی پیدا شوا محبوبہ چیر تب خدا بچائی پیدا کی دلا ماں بدرے اوخے وارکڑلے بچی ماں کور تلا محبوبہ کم کلی کی بچائی پیدا کی دلا خطر کولا نا پیلا ماں اوخے وارکڑے اور بچی میں کور تلا محبوبہ نن ماں کور تلاڑ سا ماں چار دیواری تلاڑ سا یو نا دو نا درے نا 365 بچی ماں چار دیواری کی موجود ہے سبحان اللہ مڈیلا ہوا ہے سمرا 365 بچی محبوبہ پس پلو سو میں کورا پراوڑی ستلی میں دی اور 365 بچیاں ماں کور کی موجودی دی چی چوک جوانی دی چوک وڑو کی دی اگومت تمام پر ممنات کری تربیت میں کمال کڑا دے جی قدر جا محبوبہ پتہ کہاں چی ماں چی 365 بچی دا قتل نہ بچ کڑی دی کفر حالت کے دغانی کی بماتا اللہ عجر رکھوی کہ نہ رکھوی ساسا بھی ناجیا حضور نے پتہ کہ محبوبہ دا کفر حالت کی دانے کی ماں ٹولی کڑی نن ماں چار دیواری کے 365 بچیاں شوری یا رسول اللہ تعالی حجر بماتا اللہ رکھوی کنا دا سے ماں لویا نے کی کڑی دا حضور علیہ السلام محبوب کریم ناسو صاحبانو توجہ حضور نام دے تم سکے ناسو اچانک سے رسول اللہ دا خبر آگی نوار دل رسول اللہ چکشو حضور فرمے ساسا چکشا توجہ اس طرح کرنا چکسو سرکار فرمینی دونا شانی دونا نبی کریم دولا سنا دل تکے خد المحبوب متھی نام پیشانی نہ بوسا واخستلا سرکار دل تنا بوسا واخستلا چپی واخستلا او حضور پو مٹو بندے داسیلا سنوئی حضور فرمائی تو نکی اجر پوشتے چے کفر دور کے دے دانی کی کڑی دا دے اللہ تا تاجر در کڑے یا نانا جی جے محبوبہ تب اللہ اجر کویانا سرکار فرمائی اگو نکیو دا اجر دے چننتا محمد رسول اللہ غلام اگا نکیا دکڑی غریبانو بچیاں دے برگنا بچکڑی دے اگو نندا اجر دا چتم ماں محمد صلی اللہ علیہ وسلم غلام ہے ماں غلامی کے مخمخنا سے اور تو جنتی ہیں تو زمان صحابی ہیں آباب جیوکار خبرہ میں دلتا والے بیان کا یو کافر بھی دو ملنو سرا پیار کی چاہ بلور مرگنا بچ کی اگے با عزت ور کی کور کے راولی جوانی تین ٹول معاملات ور سرا کاپریٹ کی عزت سرے جوانا کی عزت سرے کورنا رخصت کی اگے با اللہ محبوب تمرا قدر ور کئی رسول اللہ ور تچکشی اور پیشانی نے بوسے آخلی جنت بشارت ور کئی چی بلور تا تمرا عزت
ورکونی والقدر دے اگی قصب چمرا مقامی چخپل لور تا عزت ورکوی او عزت سر دین تلیم ورکوی گئی عزت سر رخصت کی مدینہ جنان مخامخ صحابہ کرام طویلارو سرکار فرمائی چاچے دولوڑا پیداش والے اگوی تربیت نیکو کو جوانے شوئے بے تربیت علامر کو بے کورن رخصت کی عزت سرا رسول اللہ دا سکھپلے گتے مبارک چگیگنے مثال درکا حضور فرمائی کم کسی دولوڑا پیداش والے عزت سرے کورن رخصت کرے کہ مت بورجب ما محمد سردہ سوی چرنگے دا دعا گتے لونو قدر کیو لونو سر وفا کیو بچیانو مد نظر کیو نن شبا فطر کی عمل میں اس میں بھائی رفیق دویل دل دور کے دو چیزوں عروج دے یو بے حیائی دو مانگائی عروج دے بے حیائی عروج دے نوجوان طبقہ تباہ و برباد شد نن میلاد مصطفیٰ دا مجھنا ٹیم نشتا دے لیکن دلی کلی کدنم تماشوے غلط بجے کہہ دنا چاہ پیلا چوگن ورکوی شنونی جے چوگن ورکوی پختلے ندے دعوت ندہ کڑے بے اوڈا سلاک دا موٹر سیکل خرچائی کڑی دا خوراک معاملات نشتا عزت نشتا دا کوئی ویخ پہ بند بلواڑا اور جالواڑا شپاوی لاڑو لیکن بیا ہم تماشے تازو لیکن دا محمد رسول اللہ آمد محفل دے رسول اللہ یاد محفل دے اللہ تعالی یاد محفل دے دکستا چند چند کسان رہسی بیا ہم ملک پل جانتا ہو مسلمانان یو لیکن کردار مسلمانوں اب اگنس لے دین چار دی پارا ملنا ٹیم نشتا مولانا نبی جنان شالوی رجیدہ خو ہر کال آرو ما خو ہر کال آروے لیکن ز خبر خو خپلا نکہو محمد الرسول اللہ واللہ در تخبل تعریف نکاؤں آدھا فرحد صاحب خما دی پارا مبالغہ رئی دیرہ وکڑلا دیر تعریفان وکڑل دیر فقیر ہوئے سڑایا کلب ماتا سدنی ویلی جدار وعدہ سی ہوکیو لیکن ہمیشہ در تلاس جولا محنت کاؤں دین سر مخلص سپل جامت سر مخلص سپل مسلک سر مخلص سپل عقیدے سر مخلص اقتدار تلنے رتلنے والکار دے تلائی بھی رنگ انسان ہوئی کلا بل رنگ انسان ہوئی لیکن نوجوان تب کے سر گزارش دے زندگی غفلت کی تریجی مرگی پتہ نہ لگی چٹر کال کلتا چمڑا چہرے مشکی موجود ہوئے نن آ چہرے نستری مرگی پتہ نہ لگی مخل کال بزتا سو سارا ملاقات کاؤں میانا کا زندگی فانی دے دے پارا پکار دے چکار مجھتا سے وکو چکم کار کہ اللہم رضی سی او مدینی وال محمد مصطفیٰ بھلا زندگی کی متی کی کردار کھولے کیوں چتا سو کردار ایبدار دوی کلی کی مداسی و نام بھی داسی میں یو کردار بھی کتا سو دغ جہان نہ لڑیو چی چلور کسان کشنی تاسو شو لفظوں کی یاد کی زندگی چی پتہ لگی چاہ سارا دے نکی اکڑا غاہم نبر کیجی اور چاہ سارا دے بد نکی اکڑا غاہم نبر کیجی اور نکی والے لے کہا چھے دلتا دیا دیجی آلتا دیا دیجی بدگڑا بولے کہا اور ننشبہ فطر سے عمل دا ناسی اور رسم رواد جوڑ بھی لاردا چھے شیخ خبر چاہتا نے سہت کے کہنا بے ہر ساڑھے مفتی دی فوراں جواب در گئی کہتا جی لگا خبر پتہ دا ماتا غصدہ فیس بک دمرا سوشل میڈیا دمرا خلق مختقوں حالانکہ جل موج پتہ کہ موج پورا نور جی لیکن ہرے مسئلے کی بتا سارے گتا شخصی ہرے مسئلے کی وجہ اپشا ہوئی چدا مسئلہ لا سدے دا سدے نا رسولہ در تجڑاؤں شریعت پسند جوڑ چھو شرط سرمینہ کہیو حضور سرمینہ کہیو پل کردار گفتار زہری کنڈیشن بدل کیو نوجوان طبقہ ستری مورا چنیا کو پریشلے سار باندے واجیبہ کو دے ٹپائی کو کشیشلا لیکن در چنیا اش دمنا رسول اللہ سنت دے دا وہ لاندے گیرش دمنا محبوب علیہ السلام سنت سڑی دمرا ستری چنیا بھی او دلتا کلیم شے بھی دیابو خلقو دا چوہ چی دا چاپا طریقے بندے چلیں جو لگے ہر شیئی اس پل حد دے حد نہ بے حد شے خواند نکے کتاسو
حضور سره مینه کوي دا خیسته زلفې پرېږده او خپل چهره باندې رسول الله ښکلی سنت هم پرېږده مدینه جنان فرمان دی چې کوم ابتدا کې ګیره پرېښله او دغه کس کور کې اوده پروت ده فرشتې نیکي لیکل ولې چې د په چهره باندې محبوب علیه السلام ښکلی سنت مبارک سجاو شو تو ابابي زیوکار خبره مې درته دا کوله چې شریعت سره مخلص یو خپل عقیدې سره مخلص یو خپل کلی قوم سره مخلص یو او دغه چې کومره میلاد کمیټي دی بھائی رفیق صاحب دی چمره نور منان صاحب دی چمره د عزیزان او چمره د ملګری چمره دغه میلاد کمیټي ول دي چې هر کال تاسو د میلاد پلیټ فارم جوړوي لری لری نه علماء کرام سره خانه مصطفی رجی دغه سره مخلص یو چې نور په جان باندې خرچه کوي بیا میاست نه پسا 150 روپی خپل میلاد کمیټي کې جمع کیو ولې چې دا د جهان فائدہ دا اب جهان ہوں دا تاسو جنن جماعت جوړ دتا یا محترم بھائی ایوب صاحب خوشی جوړ کړه دے دا ټول تاسو تاون سره نن جوړ شوی دے تاسو تاون کړه دے او الله حکم دے چې ما کور تبا سو کا تاوال کور بزوا سو کو الله حکم دے چې ما کور کې تو خرچ وکا تا کور کې ز خرچ کو نو جوان